چه خدای باغا او باسی مو بلا دعا کن اتا مخفا چه گا در دیگه ملک یو دا دلیل دی یو شیبان دینا پوری جهالت تی نو که توس بیان که نو که تا مشکلات دادی یو دا غیت تی جهیل بسابطه دیم خپل دلیل بخه نو دلیل خما دی بخاری حدیث تا ابو موسیٰ شریف خود ری دای را دی اروات سیدی ارفایا دیگا از سیدی دلیل دی چاگوی تدریب الرائی فی شرح تقریب النواوی داغی کتاب دی چه او کم سر عادیو سی چه دعا کمال پلاس پورتا کولو دی نو بعض خلق پدیم سی باتی فرض نفس مونی چه فرض نفس و دعا سیوی حدیث صحیح دی البته جمع دا نزیتا جمع اتفاقی ورد یو جمع دا چه پا آغیر چه سواب گوئی لکا بیرتین ہوئی چه پا جمع دعاو کی نسواب دی سنت و نفس زن دا سواب نیشتے ایو جمع اتفاقی دا چه دی جمع تا من سواب نوائی دا خو وقت دا سراغ چه پا دی وقت کی طول من راغون شو کمونگا انتظار کون وقتی دیجی نو دا برعات و فن پا خلق اشتبار آجی زمان کتاب ضیاء النور دارنگے پرد دا برعات کے گن کتابی نبی رنگے کتاب دا بخاری امزول دے محمد ابن وضاح دا اگر کتاب دے کتاب البدای و النحی عنہا اگر حدیث راوری دی او پرد دا برعات جمع کری دی اگر کتاب دے پخواما شائع کرو دا اگر نسخہ نپیدا کردہ ما سر داغی یو نسخا و ما پیدا کریوا بیا ما آغا شاید که و لون دی تفاظ انتراشیه لی کریوا خود دو ما نسخا نوا چه زید پورا تصیح وکم آغا پا خواما شاید کرو که پینزه پا آخر کریوا یو رو پیسه لو رانی داغی نباد پنی فن که خلق کتابون لی کریو یو دا بوشامه کتابو الباعث علا انتار البدای والحوادث ادین دو مشهور عالم کتابو نشاطبی اعتصان دارنگی ابن الحاج کتابو المدخل دارنگی الحوادث پا پینزم صدای که ده مشهور عالم کتاب که اغا ایمان ده ده مالکیو او اغا پا دیر که دام ذکر کری کل که اغا پا رد بدعاتو کلام کئی نا اغا یو ده بدعاتو نا حتر رکاتا تراوی دی زکا صحابه اتفاق پا شلو کرده حضرت عمر حالانکه اغا مالکی مدب ده ناغو یو ده بدعاتو نا دادی چیتر رکاتا کئی او اغیر تحجد او تراؤو کی فرق نده کرے پاقی کتاب کی دده مسلم مضاحت کے دا کتابونو دیر لیکن دا کتابونو چاہے کہ قاعدہ دیتوی چی دنیا کے طول بدعات پر رکھ کی ما اصول سنتو لیکو پاہے کہ شل قاعدی دی پہار قاعدی دی دنیا طول بدعات پر رکھ کی دا یہ ما پا زیو نور کے لمکترین و اقسام ذکر کرو چلا اشپاک قسم دی از اشپاک دوارو حکومت بل بل دی یو دے مخترع ادین دے مقلد یو آگا دے چی بیدات ایجاد کری ادین آگا دے چی راگا تقلید کری دو قسمہ دا دوار علی دی برابر یو دے داعی او بل دے مدعو یو دے مستمر ادین دے فلتتان دا اشپاک قسمہ ما دے نور کی دکری او ما پدی مفسر کلام کرے یو رو مولاوی اتسام سے میں پہ انصاف آئے دمائی کتاب ہو گورا و غم ہو گورا پہ بعد قائدوں سارا اپرد بیراتو کی او سور سنتو گورا خیر دے نو دا بیرات کے یو دا شارع کم مقدار کہ شارع مقدار نہیں مقرر کرے نو تینوں سے مقرر کرے لکا ذکر اسکار شو او کہ شارع مقدار مقرر کرے لکا تعداد درکاتو نو تینوں سے کم ہو لے زیت ہو لے دین کیف ہے ات کشارے اگر لے کیفیت مقرر کری نو تو کیفیت نہیں سے بدلو لے لیکن موز لے کیفیت مقرر کری دو سجدے یو رکو یو قیام نو تو دری سجدے نہیں شکو لے کیا رہا سجدہ سواب دے دیتے ہیں تم شارے کیفیت مقرر کری دے چہ سلور رکات ہے عبد و رسولو پوری بدے بیا و پاسے نو تو کوئی درود نو فقاوی پتا باندے سجدہ لسائر آلہ واجب دے طرف علاکہ درود سر گننگار شم آو دازال درود میں شارے ہے ات دا سے مقرر کرو کہ مصطبہ نہ دے دا اشارے سلام گزولے دے دی جنازے نہ بعد نو ویلی اس یو بد دفن زر کا تو اخلی نو تلاش نہیں کی تو لے فقاوی دعا پس جنازے نہ مکتوب ہے ذکر دے اشارے تحدید نہ خلاف کے اشارے تلوار کا تلوار کلو نے دعا تو نے اشارے نہ خلاف کے دا یہ خلق پہ ہے آتو کے اشارے ویلی
السفر قطعة من العذاب فإذا قضى عادكم نهبه فليجا إلى أهلي سفر دا عذاب یو ٹوٹا دا نو چی چر تلار سی نو خپلکار زرو کا او چی زرو کی نو بے وزر واپس آلے نو تا پرلت نشو آلے چی زر آگر ایمہ چاہے با اس کو کنا اگر آگر ایمہ کنا لگن احرام با اکو کنا ہاں کہ او سرے دا ملاقات پا غرد راگلی چی زر او سو خبری تاثر او کم مجلس او کم وقت دیر کم نغلی سار شی لیکن که کار لراغلی نو سنت طریقه داره کار رو کواجه کار لراغلی فورن واپس داره ده مولیانو کاری یو کاری مولارانی شپای تیره کرا سار دیره دتلم دیره چه قریف و مجید زخرا غلیم یو کتاب لا مجید با یو میشت لراشه دا خبر ازر نشی حال که ده تا خو یو رزش پتی حل کرا نو دا درودش پی خبر خونو دا خو یو میشت تیره کنو آئی بچی کتاب لراغلی ما نو بے وزیو میشت یہ رکم چھو گورم دالا نو بے وزیو میشت یہ رکم چھو نن بے را اخلام دالا دا خود آرام قدری مدیان در وقت بیکار دیر دی کلا بودی چی نگیر بشکی دانا خبری بکنی دانگی چی تازو سبق میلی چی درو گورم سنت طریقہ دا چی در لارشم تول اوقات تا دی تباہ و برباد اور نعات تکلف ابن مسعود کوفی نتا مکی تا شاگردان و پسروان شو نورتا ادری دا ابن مسعود قومو عنی فإنها ذلتن لطابع و فتنتن للمطبوع ادری گئی ستاسط لند ستاسط پار ذلت تے خرق بوچ لینو کران دی او زمان پارا فتن دا شیطان بمی دو کا کئی سورا لوی سڑی تا بگا شاگردان دا پسر روان دی ما پا گن کے مائی کوئی ازان دلیل کوئی مرسلام آئی تا ذلال لن تعرض صحابه وما انا من المتكلفين تکلف نو پکی خپل مقصد ولندو لږ بجې براشي چا چلندو نو دې باغ او سیم چای غواړي ما ته ورځ چاوي ته چې په سفر یې ته وځي چای نه سکنه خلق ولې ورکه ما خلق غواړي دې نه غواړي خلق دا نه چې دې نه سکم چاله چې تقریر وکړه درې بجې ما چای باندې سکم شاہ صاحب چاہ رہا ہوئے میں افتے بے ماتا دیوری چیزیں نسکر دیور خلق میں افتے خدای شریف موٹو کم زب پر وقت خراب ہم ابھی وقت کار کم دا آرہ کے لن دور دے آرہ ورطا لو کہہ رہو کیا بلتے جس کی دے با پکر جماعت کی جانا سی اطالب بل چاہو لگور ناغا با گیلاس واقعی نیو رہا تھا مجھے سوکے طالب ہم پیشتے در کرا گنے تک گوٹے ڈوبی گئی یار چاہیے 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 خوشگار بھائی صحت بری تھی پتا جان لگ جوڑ کر دائیں گے بے رات بو جائے گی اور کار کر پوچھے بو جائے گی اور بو جائے بولا تاج پیغمبر سنت نو دیکھی کہ لنڈ جن تیرو لنڈ گزارا کو صاف خبر رشتے کو نہ خبر اشتہ کی نو دو پیغمبر دیم شرط ہے اور توقید چی ہے ات بد پیغمبر نہ بدلے دا یہ توقید وقت کی پیغمبر مقرر کرے دے نغیر نمخ کی رسو نشک ہو لے ابو بردائر نے نیار مخ کی کرے وہ قربانی کرنا نوری ورطہ استاتی صدق وقت ہوئے کم کیف ایم لن وقت چی پیغمبر وقت نہ مقرر کرے خیرات سوچی کین ہو کر دیرے جمیش پہ روڑی سبارہ کل لگی بھی جمیش پہ روڑی خیرات سال اختمی روڑی کانش پہ روڑی مولا بھوئی بولود شریف لے دی برعات پہ غمبر کوئی جوڑ کر امیانو برعات پہ دزان نے جوڑ کر مولیانو برعات پہ غمبر کوئی جوڑ کر ہر کال پہ غمبر پہ رکھی ہر کال پہ غمبر نی صحابم در داکار کر اوائی داد موحیدین جلسا دا مولود شریف لے دا پنجاب میں رقاص روستے دو فرض ہے کہ عوام افسران
پکلبونو کے گڑی گی اور مریان کی دی ندی جماعت کی گڑی گی کلب کے گڑا منہ رہا اور جماعت کے جائز رہا دے دے جائز بھی ترو سبا جمعیش پا مبارک بھا نو آتن دے جماعت کے کو جماعت کے بیتن کو اور آخر پورتا ناسو امولیانو مسئلے جوڑے کرے چیز طالبانو آتن تا حضور صلی اللہ علیہ وسلم راجی امیان تو سب کوئی رہا گئی بھئی ٹھیک برا جی زمان چون بچم سلو پینزو کالم زمان والد سے پورتا را گئے زمان نیام جندائیو نو زمان والد سے بھی بیگال جمعیش پر طالبان باتن کی جائے مسجد کی یو چرگلال کے غوری کے رئی ما خام زمان کا باغوان را گئے اور چر پک کرے تو غورو پک رئی جائے مسجد در آ رہا زم لارم والد سے پچرارم دیخل کرا تاری گاوری ادا چٹان را گلی الکان اور سرو چار چپر دا جماعت پرنو لک عبادو لوی میدانو چار چپر تلایانی پرکے پرکے تلایانو باندے امامان ناستو نکلی اما شران متبرانم ناستو دوڑای طالبان او خورا موزو شو پر تلایانو کی ناستے دا طالبان میدان تراواتن اچانیان ادا خلق چار چپر بناستو قریباً دا پیزوش پر توکارو خبر بئی طالبان سر خود کے مسئلہ خود تاریخ نکلی کہ میں کم از زما کے ماں سو چکا کہ پختانوں کے دا مسئلہ کے دیشی پستر کو چہرا ڈالا کہ انگریز مخالف دے مدا مخالف دے پیر مخالف دے عوام مخالف دے عمل کے دبرات و تیاری دی دشر حساب نشتے ایو سرے پتور تیروں کی گڑی دی او حال دے کہ مار لڑم او زمرے اولار دے او تیار دا دے با بچی نشی بچی دے فما توکل علی اللہ کم میں دے یارا سکی کی گی با جمعہ کہتا ہوں وہ انگریز قرآن مخالف ہو مولا بے رات پارے کرو ملک ڈک کرو پھر شرف اور کرو درگاہوں نے جوشو دا عمل دا سے تیارو ننو مارے ہوائی ننگا موہدینی من تفریقو نا تیر کرو تا تفریقو نا تیر کرو تا تا دا دے ملک سپا داو چھے دے ملک سا حالت ہو نو دا بے رات و رنگ پا کم کے پا کیف کے پا این کے ما دا زمانے مسودہ دا زیاو نور حدو سور سنت چھے دا ملک دا سے زنے دی نما پا زمانہ کی لکھلی ادین جل ضیاء النور ما زکا شائع نکر چاہے کیسط نے اخلاص ما آگے کی لکھلی کہ فجنازہ کے اویا بیداد کی اسر سنت کے ما دا غشمیر کرے دا و دا جماعت تا چی ملا را دی نشپگیش بیداد کی ملا چی روڑای کھلی ندیار رس بیداد کی کور تا چی زیو را دی ملا نشپارس بیداد کی نمائی کا دار شائع کا نظر تا ہوئی کہ من دن پرینو خودی اگر نور سسکو کہ مولدی راو آغسو نمائی را حضرت صاحب تمائی عرض دیوی میں پلانی ملاستا مولید دیوی آو میں دے بیداد کئی میں تا حضرت صاحب وی یہ رسد عجیب آئی زوام مسلمان دیشی ہے تو اے نم متوید و سنت دیشی زور تا توحید کھین کی عقیدہ سمجھشی اگر طول دا شرک میں ڈک دے گوڑے گا اتو تو اے بیداد را دوکا بعد خلق درنبی دلوی دعا مسئلہ دا معاذ ابن جبل کے لئے کر نورت ایلی اول ما تدورن رنبائی خبر کی بیانے نے توحید دے نو کدھئی دعو مانو نو گیا ورطا عمر دمو زکا عزد کار یعنی اول مسئلہ توحید دا دے بلار سن اول مسئلہ با دا دعاو کی دا سکات بو کی دا دے دین کے دا بارا نا دیوال جوری گی کتا نا دیوال جوری گی تعمیر دا کتا نا کی گی اور تخریب دا بارا نا کی گی کوتا جروانے دا بارا نا بیروانے اور تعمیر سے کہہ دے قطن بچے سیاسی خلق کوئی اور اقتدار حاصل کا برنا نو وہی تعمیر دے لانے نے کی گئی اور قرآن میں ذکر کی چکل عالم تباکم فیض السماء انشقت فیض الارض مدت ابن عقیل نے چاہتا پوس کرو کہ اسمان اٹھے نسکے کرو تو پھر آئیش کے عزمت ہے قرآن ہو رکھے تفید عالم کے اسمان مکے کر اور کوئی اقتدار عالم کے عزمت ہے نسکے کرے دا یہ دا قیدہ دا کہ تعمیر کے نو دلان نے کی
اور تخیر چکے نہ برن کی زکا عزت سمام شاخت برن بارم تباشی ابن عقیل ابن جزی استاد دے پنجے میں سجائے داغ کتاب دے پنجے سو جلد کی کتاب الفنون ابن عقیل اور ہر فن کو مستقل مسئلے دے رمبے فن لکھے دے کہ سرے رم و تعالیٰ کئی نقل کیا کر دے یہ مسئلے اس بات کئی نٹول علوم کی شروع کی کہ پنجے سو جلد کتابی ماں رمبے جلد مطالعہ کو چتر سے مجھے گنگ سم بے نہ پہ ما دین در سر بیٹھ ہوگا اول جن زکا داغی علوم دا سر آروان کری دی داغی من نے کتاب الفنون ابن عقیل ہم بدی مذہب دیا گا زمان مطلب داو چی دا فن دا برعاتو دا دیر روی فنو دیل مطالعہ پکارو تحقیق پکارو دارنگ دے چی ترتیب پکارو چی رنبای مسئلہ دا قوم دا کم شی ضرورت دے ادین دا کم ضرورت دے پیغمبران گلے میں عبادت سمجھ گئی تھا منہ را عبادات پر بدا تو بول کر نہ کہ اس علم دی عبادات کی داریں گے مستقیم منت نہ معلوم تھا مگر پبیان رسلو نہ ہم انعمت علیہم من ہم من علیہ نہ معلوم گی مگر پبیان انبیاء ذکر قیامت پتہ منت نشتے نو انبیاء منت خیر کہ من ہم من علیہ داسی دی دائیں گے مقدوم نہ رحیم ندی صورت کے اس بات کا نبوت ہے بالوجوہ العشرہ دا سلور لسجودی دائیں گے الحمدللہ رب العالمین دا اول جملہ دا اپا دے پنزو صورتوں میں مصدر کری دی او کلا کلا دا قرآن قیدہ دا دا چے الحمد رسو ذکر کی دے مطلب دا دے کہ رمبی تخلو پذیر نو دخواہ پر تعریف ذکر گا ستا تعریف کم تال حمد و سنا وام کہ زمان اخلو دے ازادہ کا امال و طاقت راکا لگر سورت انعام شروع کئی الحمدللہ رب العالمین دارنگے سورت کاف فاتر صدا دار سورت انعام پر تحمید شروع کئی اور کل کل قرآن کریم حمد وئی پست نجات عذاب نازل کی نہ عذاب نہ بعد الحمد وئی لگا سورت انعام کی تین سر حمایت ہو گئی فلما نسو ما ذکروا بی فتحنا علیہم ابواب کل شئین کہ زما احکام ایر کو نہ پران نستے دروازے سے خوشحال ہے بیا اور کا خوشحال ہے پرانزم حتی اذا فرحوا بما اوتوا اغدی تکم خوشحالی اور کیسے خوشحال شو اخذنا بغتتن نہ تھا پر میں پکڑ کر فقطع دابر القوم الذين ظلموا نفرے کیش مند ظالمانو والحمد لله رب العالمين دا حمد رسول اللہ دیتا حمد رسول بعد النجات شکر دے اللہ کی منگ اخلاص کی والحمد لله رب العالمين لا اتنسان دے اللہ چا رب المخلوقات تے دارنگ جنتیان جنت کی ناس تھی اور خود مجلس کی کل کے دار مجلس ختم شی نو آگئی بہوائی وآخر دعواهم ان الحمد للہ رب العالمین سورت یونس کی راجی نو رستائی مجلس بے ختمی کی پدے چیرا لایت نستائن لے اللہ چیر عبد مخلوقات تمہیں لے جنت راکو حمد ابتداء وام اور حمد بعد النجات مخلوقات کے ڈوک سورت انعام کے فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين مطلب سب اللہ استا سائن وقت استا ہر وقت اول و اخر لہو الحمد فی الاولى و الاخر معنی دا سورت حجر کے بہر آؤ کی لہو الحمد فی الاولى و الاخر دائیں گے سورت مومنون کے اتلا سما سپارا و اجتماع آیات اتی اجتماع فائدہ سرائقا انتا و ممات علی الفلک فقل الحمد لله رب العالمين حضرت نوح علیہ السلام تو کلا کے برابر سے تو اسلام مرگری پتیشتا ہے خلق سے ڈوب فقل الحمد لله رب العالمين وہ استعان دا اللہ دا خواستا سرن کنتا خلاص کرنا کہ کل غم درد مصیبت را گئے او ختم شر نو دعو آیا کہ اللہ استعان دا فقل الحمد لله رب العالمين نوہ لا یقصہ نہیں دے اللہ کہ رب مخلوقات یا
یو خبر کوم نو علیہ السلام ته کہ خلق ڈوب شو تا الحمدللہ وایا پدی ڈوب شو کی داوزی نو سابق سے وګنه کنه نه نو چې چا دی مړ شو الحمدللہ وای چې خو دې تو الحمدللہ وای شکر وکړه مطلب دا دی کہ مرگ د مشرک دا نصرت دی اس دین دی مشرک چې مړ شنو خوشاله اوسه گا موت المبتدی فتن فی الاسلام نو دی وای د دې ته چې مرگ د اسلام فتح ده شکر دې خوای چې هندو مړ شو شکر دې چې خوای دې چې مړ مړ شو چې خلک دا غږ زار نه خلاص شو دا نه چې تاریخ هم تازیه وکا یعنی اتلار شه مبتدی مړ شو شکر دې الله چې مرگ استراح من البلاد حدیث کی راځي خلق نه خلاص شو عبادت به کړو وقل الحمد لله رب العالمین قران کې حمد اولاً حمد آخراً له الحمد فی الاولى والآخرة مطلب سر چی در تراشی کینے نو الحمدللہ چی خواہ راو دی رسولم چی کلت درس میرس تورسی نظرکوا الحمدللہ چی دنی تاکنی نوالی سرے نشون کلت چی درس ختم شی الحمدللہ خواہ ستاپن در در دور وقت کے ناستم چرتا زور چرتا ناستا دورا من کو یو جنتا سبق بول اگر کب اخبارات من گلوستن خبری بہت کڑے دی دنیا کتاب بتا کیوئے وہ اگنٹا بنا خلاص لیلا ازاق سو گنٹے تیرے شوئے اپا من خوب لگی دستا کتاب الحمدللہ چرتا زر او چرتا دار سے درد چرتا دور اناس تا دا اللہ کتاب تا توڑی ری کے پل مشین کے ناسن جنگ تیرے در دوا در پا مخی و گوڑای خدر او آغا لدولین مخی پیر خوئی اگر انکو ہوئی نو اگر پر انکو کی ہوئی کیتے میں کتنے رمضین دی مبارک ہوئی اگر چرتا زا چرتا دی رمضین لول مال دی مبارک شی زان تر پیرو کری اگر چو کنگا قدم علاڑ شی نو اگر مخ کے پیرو کری کیتے میں کتنے رمضین دی مبارک ہوئی مال تفوز کا محلال چل دے وید دیر رو دے اگر نوز رمضین دے اگر دیر مالدار دے او دا اگر اجزا قضا وقت نو غو لگے دے خور لے لو ورکا انہا پہی دے لو ورکا نو داوی چرتا زو چرتا دے زمین لو انہا زکا جو پہ قضا مالا دے زمین لو چرتا وا چرتا زو چرتا دو جنٹے ناستا مو کو بکل امنا لے گا کہ اکلا با دیوچا تھا اکلا با کی اخبارات با ہوئے کتے میں کتنے زمین لی تھی ارے الحمدللہ مو گو الحمدللہ چرتا فاتحا چرتا دا غی مطلب ذہن تا غرزول الحمدللہ نو حمد قرآن دکر کرے دے اولاً او آخراً دارنگی فاتحہ مشتمل را فمادن دا خیر دا خیر خزان را الحمدللہ حضرت شیخ زمین وائی مولانا حضرت ملی سے دا قرآن سرور مضامین دی اہم یو مضمون دارے کہ خالق تحر شدین ادوین مضمون دارے کہ پالن کے دین دانے کی پیدا خراج کا معلوم پیر بابا سم بنریان بھائی ادا غموری دان بھائی پیدا خراج کا معلوم پیر بابا سم نا خالق اللہ دے رب پالن کے مخلوقات اللہ دے اور درین مضمون دے خیر اللہ کو مخلوقات کے چاہیے اور سلورم مضمون دے واقدار اللہ دے دا سلور مضامین اہم دی یو ہر شے میں پیرا کرے دے درم دا ہر شی تربیت کون درم ہر شی کے خیر رسو دا شر میں بچ کون اور سلورم واقدار دا ہر شی دے دا سلور مضامین دی نو قرآن سلور ایسے ہو یو ایسل اول نا تو سلو تنام تو دے کتاس بگوری اکثر دلائل بدل دے راوی چیزا خالق دا ہر شی نورم دی تو زیاد بدائی سلو تنام نا کی شروع شی نو زیاد دلائل بدائی چی مربی دا ہر شی ہر شے میں پالا لے ادا مضمون پر صورت کاف تلے لے دا کاف نے چی شروع چی سبا پورے نو زیاد مضمون بدلے راوی چی خیر دا چون تکلیف مرض زدہ حکم خیر دا چون او دفا سبا نے چی شروع چی در اخیر پورے نو واقدار زین پر ماتا محتاج دی دا سلور مضامین اہم دی اور دا سلور والا فاتحی کشتے اول مضمون دا اللہ نمراد وصف مشہور خالق لکل کل فرعون موسیٰ یعنی لکل مفتر محق
الحمدللہ ستائن دا خالق کو اول مضمون تا اشارہ رب العالمین دمی سے دا قرآن تا اشارہ دا سورت انعام نقل کاف پر اچھا الرحمن الرحیم رحمتون زورم خیر زائچم سورت کاف نقل سبا پر مضمون تا اشارہ مالک یوم الدین سورت سبا نقل اخیر پر اشارہ مفاتح جامع دا قرآن دا اگر سرور مضانین کہ کم قرآن کی دی اہم اگر فاتح اول روی دی من باون لگا خیر حدیث کی راضی موزدینی بارہ کے اطولنا سے آنا کان قیمت کے چاچے بان گئے لی نظر سٹ بھو گئی نوگو سٹ بس گا لی موگو تا ایلائی وائی پلان ایسی ایلائی دا سٹ یو گد دے داگے مانا سٹ داگے مانا دا نظر سریا کہ پا حدیث نہ پوئے گی نورے مانا غلط ہے دا قیدہ دا کہ مجلس ناس تھی یو سرے ملامت ہے نغدا سی سرے کا تکڑی اچھ یو سرے بادوی کار کری نغدا سی اچھت بوجھ دا سی مطلب دا حدیث دا رہے الموزنون اطول الناس آقا چاہتے اذان کری نغب جک سٹ بانی گوری اچھت سرگو بانی گوری داولی ذکر دو دنیا کے لئے توحید ناراوے لے گا دو توحید چگا والے وار ادو دو قرآن رسلو مضامین ویلیو اللہ اکبر اللہ دیر لوئے ارس آگا پیدا کری الحمدللہ اللہ اکبر دین ذل اللہ مربید محلقات تے رب العالمین دین ذل درین ذل وی اللہ اکبر دو خدای خیر تر محلقات شامل دے الرحمن الرحیم درین سلورن ذل اللہ اکبر مالک یوم الدین وعدار دو قیمت تے ہر شہر اللہ پہ اختیار کے لئے نوچہ خالق اگر ہے مربی اگر ہے خیر ہے کہ ان کے اگر ہے مالک اگر ہے نظر چغکم لا الہ الا اللہ اشد اللہ الہ الا اللہ بغیر داغنا بل سو حاجت روا نشتے واشد ان محمد رسول اللہ اگوائی کو کہ محمد پذیر آلے گا حی علی الصلاح کہ تاسم مطلعو منلہ نراضی شراغ بندگی ہوتی حضائد خلات راضی نوافر کے اختصار کہی اللہ اکبر خدای خالق دے امر ابی دے اور بیا اللہ اکبر اختصار دے اللہ مہربان دے خیر کہی مالک دے لا الہ الا اللہ بغیر اگر ہم بلحاج طوانی سے محمد پر دیرانے کے لئے تفصیل دے اختصار دے اور ذکا اطول الناس آنقن حدیث کے راجی موزدینی نمتر سے یعنی دے توحید چلے بولی کی چاہت اعلان دے توحید کرو نو قیامات کے باغا جب گوری اچھت سٹ بھئی دائے حدیث دا مانا رہا دیتے لفعہ بڑھ جس جوٹ پری حدیث سنا دارنگے الحمد کے آزان کم الحمد را دنہ کرے رہا اطول الناس آنا خل الحمد للہ دا قرآن دا سلور مضمون دا سلور مضمون فاتحے را غصت دی اور دے سلور ہوتا اشارہ کرے رہا توحید سر دا قرآن دے امام غزالین دے اقرار کرے دے جواہر القرآن کے سر القرآن ولبابیون اصفاق و مقصد حل اقصا و دعوت العباد احلال جبال الاعظام رب الاخر اول اللہ خالق السماوات العلا والارضین السلطا وما بینهما وما تحت السلام وذا لیوئی سر دا قرآن اولاد دا دین دا اللہ دا تعلق یو توحید دے لا الہ الا اللہ دا سر دے دا راز دے کہ کل زین تا دا مسئلہ پریوتا نو دا مخلوقات نشتوندو شا دا بلتیانا یریگی نا بلتیانا غواری نا بلکہ اتا محتاج نہ دے یو اللہ تلے محتاج یو اللہ حکیم نمحظام دو ام المومنین وارو خدیجت القبرہ نبی علیہ السلام تلے محبوبو وی یو دل میں حضرت نسالو کنو رائے کر بیا نسالو کنو رائے کر بیا میں اکر نماتا حضرت حکیم دا مال شن خوب دے خدیس اکنو مری جی نتب و رب اتمنانو کا حکیم لبا بیا وزیفہ اور کولا حضرت صدیق و عمر نا بیرستا میں نافلم او از بسورو کروڑا با تپریواتا نو دا بینوی کہ زمان کروڑا کی خود بشن روا بیرستا وی ما حضرت سر وعدہ کرے گا چہ دے ہیچ چانا با دے نفس نوارم سا نفس دا بیرستے سالو دا یہ دے صحابہ آمالو و ازا سألت فسأل اللہ کہ غوارے نیو دا اللہ نو غوارا من کرا کلا لیتے تو بس کسی ریو خوصل
دیر کلمات کو مانتا کو کلمات نو مونگا سلدہ کو چیز اللہ نو گوارے زمون مرگری رالت نو دا کافر نا مشرک نا بیدتی نا دا آر جانا مدر خرک علول مصحبو اسوال کو الحرام پاٹل پکے جوڑ کردے طالبان گمراکو دا پاٹل پکو آخلا پاٹل پکے کسر ہے رسید بکو نسول لیو نسول لکو آزا قومن خائی دا طول مبتدین نا آر جو دکاندار ماتا وی یار استاد ملگورو خطو حق تمام کپا شرم مالی اولی وی خوار در کی ملانی زده فلانی مدرسه ایم زده فلانی مدرسه ایم یا خدایش ترمونگه و شرمو دیم ما ظالمان خطاسو ای ولی ورکنی ما ما کل ویدیدی خب اختل و مور کنی خل تعاون کنی یهو طرف تاوید خدای نو غالا ابل تا یخی اللہ سمولی ری بل چاہتا شراک راکا ده گلگیب تا سرحد نتر سمندر پولی مرده نشو بیدا چانو بانی سم بدنگوالی ها اگه دوره دی که آی او دا یار طالب دا پاٹل بک ورکڑی چیزا گوارا نسولی و نسولک آدھا قوم من حائی کون دیگو پدی چلو یار طرف تا توحید مسئلہ کون ابل طرف تا مخلوق تا زن ہاں یار سرے رستا دوست آغا ویلی دی چیزا ما تعاون باخر نلا شو سکن خوچ احسان ستا منی دانا چی تے احسان منا نو دا قرآن سر پدی کرے چی کرا الا ذکر شی توحید سر دا قرآن دے او مخلوقات سوک پا دار سوک پا طبیعت سوک پا ستورو سوک پا نیکانو بندیانو اسوک پا گھٹو دیو جن مشکیل وائی انہم کانو اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون دیتو چی دعوی لیشی الہ یا دے ندی مسلینا اوڑی ویقولون اینا لتارکو آلہتنا من فریدو قل حاجت سر کرن کی لشاعر مجنون دارنگے موسا عجبنوی اجعل الالہ دا الہ واحدہ محمد رسول اللہ وی یو حاجت روالے یو ذات تراشی او بل ذات امرا دی قرآن کے وزر ذات ذکر کی الہکم الہ واحد دارنگے چه مسئلہ دا تحمید دیو منلا چه حمدون دا اللہ کا نو حمدون پسو کا رب العالمین حمد اللہ دے کا کون جو مخلوقات دے پاللے پلار میں نکر میں زر اولاد میں فیشان اقربا کل پدر سخان دے اللہ خرو زکا رب العالمین دلیل دے الحمدللہ او دلیل دے الوحیت علم خدا آوے چا گانا کئی چرے چا دے کور خوری خوری دے خدا ہے تعریف کے دے بلچا ناستا خوری کار دے پنجاب کے اوپدا و آجدا یو سڑی روڑای ورکولا یو رئی تپوز کو وی تم کتر سنی چا کر اسم لے وی سرفراز رکول وی کان پینا ساڑی گر سون و سننداز رکول خریس کے ما کرا اسم لے سننداز کرا دا دل مشرک دے خریس کے زفرای تاریب کے دبابا زمین نو آسمان تیری مین الدین آج میری زمک آسمان ساری رب العالمین تانولو سے او حقیقت دار ترشکندوی کن اگا مسئلہ دا توحید دا ایمان کیوا گیرہ منگت شیدہ او منگت پکے چلے دلے را سنت اغسطی شوی دی تسبیح پلاس کی دی تاجوت کری دی اشراک کئی خو دنب کی ایمان نشتے اسے کابلیر پخان براتو منگا بیدا خندک کنستو ادادار کے بیدار کو یو کابلے و دیر غٹو زمان پچی کی کار کو خندق میں بکنستا مار تاہی میں کابلے کا ورکا بے بلد دی زور خرائد اللہ خجی سم طاقت در کرے ما توائی تو صورت میں مسا ایمان راکی نیشتے ایمان زور راکی نیشتے میں خرائد اللہ خجی سم در کرے بل غر کا فور کا یہ را مولی سے با تو صورت میں مسا ایمان را کی نیشتے دارنگی شیخ دے پا گیر او پا تزدیر مشاد صبح بر کف تو بر لب دل پرز زوخی گونا ما سیت را خندہ میں آید دست پارے ما لاز کے تزدیر پخلے تو با او گناہ لخندہ و لیتی را دیرہ سکی دن نشیت من دک از آیر کے وصریت دا کل ومن یعمل من الصالحات و مؤمنان نیک عمل کئی
خو په شرط دې چې هغه کې ایمان دې زمونږ لپاره کله دې سیم خان تبلیغانو اجتماع ډېر لوی اجتماع ختم شو نو امیر صاحب نیک سره او عالم مو راغ ایک ملاقات لا ور سره لسینځل تبلیغان نامیان چې مولا شي دا بیا د خدای نه کم ني دې یار کوئی پارت کوو دې دیره ناسو ما امیر صاحب خبرې کولې یو تبلیغی امیر اغزان مشرفا ما تاو جی منگا ناپو راولی چال ورطا ضروریو خوی چه خپل طرف تا بخری بسم اللہ با پیو آئی دا بچه دا بچه اغا امیر صاحب ما خبری کولی دیبا که بیار آدانگی منگا خبر کنم پیدی ما ورطا ایمین زیو خبر کنتا تا تاس خورتا چل خیی کنا خو منگا تا داو آئی چه دی لوحی دی اول حلال واچو منگا تا اول دا مسل خیی چې دوه یې اسنه کې ولسمه واچي د بابا منه تا واچي د بابا دی واچي نوموږ ته اول دوه کې حلال واچي اتاسو دې بل مخینی شي چې دوه کې ارشي خو بسم الله کې وای چې خو کاټه شي دغه چې په آرام بسم الله وای کنه دا غرضانه وای کنه دغه الله آرام دی یادا شي آرام دی تاسو ورته کیفیت کوي کنه چې بسم الله کې وای نو څه مطلب تبلیغي څه داري چې بسم الله په حرام وای کاټه شي اگر ملامت شا غامی سے پسر ہے اور تو یہ سے گیا مونی شرمونی مائی منگا بنیاد مسئلہ خیلی ذتو ہی تو خود پاتھا خیلی منگوائی مون والاول صافتا چی لوگو کی مردار پرتا دا نتو کہ بسم اللہ وائی اتا قل دہلی تفری اول تپوس گئی چی حلال دی که حرام نتا تپوس نزد کرے اتے دبردان مجینہ کے ملمانوں تا بیرہ تا اگر بلجین نرالم پلانی نرالم یا تبدیلیو مائن ده بخاری نه مخالفه نو اے ولی مائن بخاری کی او باب ده باب التعلیم قبل العمل باب العلم قبل العمل سنت طریقه دارا اول قرآن تکا و دین بعد بیان کو نتا اول بیان شروع کا قرآن لنی تلے نتا خدا حدیث نه مخالفه ناغا امیر روٹا گئے فگورا ماتا تولی چوا براغلی داغم دعوت تے اصنی چی انگو شرمی خبری بنی کن نتا بنگا پینو کن ما اول ذکرن بیا بیانو کا دا موی دی تبلیغ لازم وای تعلیم لازم ذکون نو تا زانتا منگا تبلیغ لتیلی تبلیغ مانی رکول تعلیم مانی ذکور تعلوم ذکور دی تعلوم خودل دی اول زن نون سمکا نون زن لسی وایا نو تا سر نا پا کل نون نپوئے گی نو مو پا اول بنیاد دی توحید کل چه دائی ختم کر چه الحمدللہ نور پسی شروع کر رب العالمین حمد زکوام چه سر پالن کے در مخلوقات زد پاللن او مال درا کرنے کل چه دا ختم کی نبیت دین دلوئی پالن کے سنگئے الرحمن الرحیم لوئے لوئے میرا بانے دی پمان کری دی او خاص خاص میرا بانے لوئے میرا بانی دی وجود اندوی مہربانی د اندامون اخاص مہربانی مال دې خسته رنگ را کړې مال دې خسته ظاهر را کړې مال دې طاقت را کړې دا چې وسړې بووي چېرې زپزان نه نیم پتا نه نیم دا خو به وقفي جاهلی شاوتی هر سړی ته خپل جسم خسته کاي نو کله چې دا وای چې رب مربی ته خیر تاکي مخلوقات کے خیر تا چھوڑے مربی تے او خالق تے نو اس اعلان کو مالک یوم الدین واقدار درود دے فیصلے ان لہر سب دا سنو ہے مرتب نو کل کتاب تمہیں خالق ہو گن لے مربی میں ہو گن لے اور مالک دے خیر اور شر میں ہو گن لے واقدار میں ہو گن لے نو اس وام ایاک نعبدو بلچہ تب و فریاد ہو جدی نکوم فا عبادت کے ما تشریک کڑی وا چه ده عبادت سمانه را دارنگی ما ده لفظ اله تشریح کرده وان تذکرت و نوازل که ده ابن وحبی دینوری ده اله مانه کرده اله تا اله ذکر وی چه ده تا عجیزی کولیشی الاله من یتضرع ایلیه اله چه تا وی چه فریاد پا دینیت کئی چه زمان مقصد ده پلاس کرده یو فریاد ده اسفاو ده ما ذکر کرده دارنگی الہ چاہتا ہوئی چیز اولویت تو صفات مستحق لکھے صفات لکھے کمان
چې د صفات د کمال نو صاحب دی د کمال د صفات کم دي ارث اوریدل کله چې ته دا کی دراولې شبل شو کوي ارث نغه له لاو غانه الا چاته وای چې د سړی حاجت نو کولی شي تبا ضرب نو کولی شي الہ ته الا فلان یعنی زما په فلانی اطمینان راغې ساتن دی له اله هل فصیلو بامه دارنگی عباد کی دی مینے کون کی دی اللہ تا چا اللہ حجات سلتے گی دارنگی الہ مانا آغا چاہتا وی یعلیفہ القلوب چیز رونا اغتا محتاج دی الہ المجیر فی الشدائد والفضائع الہ آغا ذات تا وی چا پناور کئی پا غم کے اپا مصیبت کے چا سوک بچکول کئی اغتا وی مختلف معنی کئی محدثین او قرآن دا دیت چشری کئی مشرکینو آلیہ ذکر گانو داغی ذکر کئی چی آغی با برسو لیکن بیام آغی کی دا انصافو چی لوی مصیبت کئی و بید اللہ نبرسو نسی کولے فائدہ رکبو فلفل دعو اللہ مخلصین لہ الدین چی کشتائی کے بسواروشو نوی کشتائی نسی پار کولے بید اللہ نا ادا مشرک کوئی دو اللہ را مدد چی وإذا غشيهم موج كالظلل دعوا الله مخلصين له الدين چې چته براله نو الله تبارک و تعالی کو فإذا مسكم الضر في البحر ظل من تدعون إلا إياه دریاب کې مشکانو چې تکلیف راشي الله رحمت کوي ابن کثیر ذکر کوي د اکرمانه چې مکا فتح وا نو اکرمه او تخته په کیشتای کې سور شو چې هرشي تدم فجاء امره عاصف نو صح باد رائے کشتے رو تکولا نو خلق ہوئے چی اللہ را مدد کی نو اکرام اور طوی پر دیکھ ہمونگے محمد صلی اللہ عنہ خلاف کرے رہے ولی دانور دنگا لیانی بھی نو خلق ہوئے نا لوی مصیبت اگینی چی نکولے اکرامان آل تک وعدہ اکرا و قسم اکول کہ قرآن بچ کرم لعضاو یدی فی ید محمد صلی اللہ علیہ وسلم لعضابن فلعضان یدی فی ید محمد صلی اللہ علیہ وسلم یقیناً دا پیغمبر خبر رشتیا دا چه کنارے ترالا کیشتای نلا حضرت تا ایمان رارم ستا خبر امون دریاب کیو مانا دا پوچ امون مانا دا دارنگی قرآن کریم علوہیت تغیر اللہ نفکی بقرہ کے آل عمران نساء مائدہ انعام طعا سورت اصلاح دا گن سورتونی دی نیاز کے مائن نفکی ورکی دی چه پدی سورتونی کے علوہیت تغیر اللہ نشتے دارنگی ربوبیت نفی کئی دا غیر اللہ نا آل عمران نیا انعام انحام دارنگی رحمت منی کئی دا غیر اللہ نا دارنگی شفاعت قہریہ دا لفظ لغنی مشکل لے او دا حدکم شین فی عین پمانا دا جوڑا کولو شفی چاہتا ہوئی چیزان سرے بل جوڑا کرے شین فی عین جوڑا کول شفاعت ستا ہوئی زان سرا یو کول قیامت کے یو سرے بخلال سی اور اللہ باغتا حکم کی چہ تمہ معاف کرے داغین بعد با اللہ حکم کی چہ تمہ معاف کرے لیکن دلس و مجرمانو چہ پی ایمان سر راغلی دی وہ گناہوں نہیں کری دی وہ جہنم تتلی دی نکتا داغا لس و پارا ما تا درخواست کے نظر معاف کون کچھ شخص داری چی منت کی چاہتا بوئی دل شلو چاہتا بوئی دل سلو دل نبی علیہ السلام شفاعت بڑھر لوئی غیر بڑھا کون دیتا ہوئی شفاعت دے شفاعت لقرآن شرطو نوی دی یو شرط چی دے شفاعت کون کی دے شفی فیصلو شی فتن اخلاص کرے دویم شرط چاہتا اجرتو شی کتا شفاعت کے نزستا شفاعت منم درین دے بدعا چا شفاعت کے چاہتا پیمان تیر شوئی راغلی سلورم چې د تپتی چې د مؤمن دی دا سلور شرط باندې شفاعت شته دې ته وی شفاعت اذنی چې شفاعت اذنی سمانه الله دې ته اجازه توکو ته شفاعت وکا دا شفاعت به کله کی قیامت کې اړوبیا به چې څوک کوي محمد رسول الله صلی الله علیه وسلم انا اول مشفق من یشفع زړون ګرم چې زبر شفاعت شروع کوم او نو خلق برست کوي اوس ایو دے شفاعت قہری اللہ اور تنیر ویلی لیکن دے تو خدای تو وائی کہ فلان کے جوڑ کنو جوڑیں کنے یا خدای دل اختیار ہو کنے
خدای دې خبره کته نه ورغی لکه مشکان کم وای شفاعت قهری یعنی شفاعت ته زور د خپل وس دې په خپل تیار کړي یو د دعا دعا معنی کچره قبر اعلی تعالی سوال کوي دا قسم دعا نه ده دعا په عبادت ته ده عبادت باندې پاتې شي عبادت کو اذا مات ابن ادم ان قطع عمل مسلم کې دي شایي بني ادم چې مر شو نو دا عبادت ختم شو اده چې تعالی سوال کوي نو आवाज نه لنی کوي ځان نه لنی کوي کته وايي دعا مال کوي نو کته د دې کوي چې دعا مال کوي نو دعا خو عبادت ته عبادت من قطع شده نمر سنگ عبادت کی اکتوائی نجی شفاعت کی نظام شفاعت شده خدا تا قوضر نکوم چه روبی شفاعت بسوک کئی انا اول امی شفاعت روبی شفاعت پیغمبر کئی او اغای چه شفاعت کئی کلب اگئی قیمت کئی او بابا اوز کئی قبر کئی نو روبی سوک شد بابا ریکن یو دین دا چه دا بابا فیصلہ قیمت کی شده نا نو دا قرآن مده خلاف ہو بابا ته اجازه شر او وکمه کیږي اته اولو ستیار ثابت کو درې سلام دا کوم سلی چې بابا شفاعت کوي نو دې پیمان چلے دي هغه جن دی دي نو سلام ګنام دی پینځم بابا دې پیمان پوهه نه دا پینځه غلطه دی چې ته مړی کوي مال سوال وکا دا پینځه غلطه دی دا پینزو نمبر دی استاد بیمانه موال شفاعت شده خو ازنی اما وقت دی شفاعت ادعا شده او وقت حیات کی دانه که ممات چی نبیع عبادت کی دیر دن شیخ الاسلام بی مکیمیه فتاوه مصریه جلده اول صفحه ستاون کی لکی چه او سره وی چه زمان دعا التخطب دیگی فقط کفر بیجماع المسلمین دا کافر شو په اتفاق مسلمانانو چې درگاه ته دی وي دما دعا کړی لومبای کړه فتاوا نسیا دا یې نو ها هغه ځایشته پښته پار د عبرت ادوار المیت نو دا یې شفاعت قهری الله سلیل زایمن کړي او ما دا غې نمبر خې دی بقره انام عراف یونس مریم طه انبیا شعرا روم سجدہ فاتر یاسین زمر مومن شورا دخرز دخان النجم الملک الحاق کا النبا الانفتار سورة سفر دا دل ویدائی دی بخصر چه پدے که اللہ شفاعت قہری شفاعت قہری مانے زور شفاعت فقبل اتیار شفاعت موت قہری ذکر ہوئی اور شفاعت ازنیشتے مالک یوم الدین سر شفاعت قہری مانے کرو سنگ چه مشکان ہوئی چیز کی ختم شو دفاتحه رنبای حساب ای یا کنا بدو عبادت جوڑی گی دریو سیزنونا یو خوب دیم یرا دیم اختل رجا امید اما در تفسیر کرو مین دو قسم دا نفسانی اغا پا حلالو کی جائزا خود سر اولاد دولت سر او مین دو خدای تو اغا مخلوق سر نا جائزا دخلائی تو مینہ دارا چه زمان حاجت دلاز کرے زیمہ دار دے تا دخلائی تو مینہ اکڑا خوف دو قسم دے نظاہری اسپاغونا مار لرمنا دشمن نیرے دن ایا خوف بغیر نظاہری اسپاغونا دے دیتا ہوئی خوف الہی دارنگی خوف دا مخلوقات نمانا دے درین غفتل امید کل غفتل دا مخلوقات تحت الاسپاغ جائز دے ایا غفتل سائر سبب نیشتے اتتنا غاری قران کې کله دغه ذکر کوي اولائک الذین یدعون یتقون الی ربهم الوسیلہ ایہم اقرب ویرجون رحمته ویخافون عذابہ دغه نه کان بندیان دي رحمت کوي الله لا یتقون الی ربهم الوسیلہ لتی الله سره دوستی محبت یو دانګي ویرجون رحمته اغاری د الله مهربانی وختل دعا ویخافون عذابہ ایریگی دا اللہ دا عذاب درے
دا گری والے راڑ عبادت مانے ہوتا دان کے عبادت متفرق اسماء خمسہ کہ عبادت اللہ کوئی چرا پنجو چیزوں سا پذر کی مضبوط ہوئی اللہ رب رحمان رحیم مالک مانا سر جستا پاکیدہ کے دائی کہ حاجت سرکور والے یو دے دار عقیدہ کہ پالن کے یو دے دار عقیدہ کہ برکات چون کے یو دے چور سمے والا دے وہ دار یو دے دار عقیدہ کہ بل سوک ماتا نقصان نشیرا رسولے دینا بعد عبادت کدے نمت عبادت تو لگا عبادت عبادت نہ دے گئے دا عبادت متفرق علی الاسماء الخمسہ علی المقاصد الخمسہ علی الاسماء الخمسہ چاہے عبادت دینا بعد بچے اور عبادت تشریح ماں اکڑا چائے ذکر کر حدیث کرا دی اللہ یہ سب سلوم کتابوں نے ذکر کری داغی مضامین پسلوم کتابوں کے تورات انجیل زبور قرآن کی اسی اداغی مضامین ٹول کو فاتح کی اسی ٹول کو یا کنا بدو داریں گے دا خلاصہ داریں گے پری فاتحہ کے ذکر کر چاقو نے دو قسم دی یو حق بندیان رہے یو حق دا اللہ رہے حق دا اللہ دا رہے کہ دا خدا صفت مخلوق لمو آیا لکا کور دے یو دے اتیوے شی بلنا نہ جائز لکے دا بندیان دے یو حق بل حق لور کل دیتا ظلم ہوئی نو دا خدا حق دا خدا تو کہ پار سپو دے مالک دے خیر و شر دے اگر مخلوق لولی وائے دانے گی عبادت سر دا مخلوقات دے مخلوق کے پیدا کر عبادت لدے انبیاء علیہم السلام لگلی پہ عبادت کی العبادت سر الخلق راز در خلقت عبادت تے سورۃ زاریات کے راضی وما خلقت الجن والانس الا لیعبدون من دی پیدا کری انس و جن مگر دے حکمت لرا کہ ما تبا فریاد کئی ما تبا عجیدی کئی صرف دانا کے لولا کا لولا کا لما خلقت الافلاکا دا قرآن مقابل موضوعی حدیث کیا بالکل موضوعی حدیث دے لولا اکوالا اگر قرآن مخالف دے کتنے ما مخلوقات میں پیدا کو نخرا ہوئی نہ ما مخلوقات دے رہا پیدا کوئی تھے زان حبد بڑی ما تو زان محتاج کی نشانی دے جامی کتاب دے نفحات الانس غٹ کتاب دے اور پائے کے دیر حکم امثال جامی ذکر کری دیا اگر دا عبادت یا باپ کر رہے اور اگر پائے کے ذکر کری لا متعلیل عابدون را داد ایا کلون را نکرد قطانیاد لام دا حکمت ستا صورت علت وائی دا پہ عابدون ذکر کرے رہے سمانا ستا دا پیدائش حکمت سشر یا عابدون ایا کلون را نکرد قطانیاد دا یہ ذکر کری کہ ماں پیدا کرے چو گٹے اخرے تو گٹل اخراج لا پیدا ہے کنا گٹم با اخرم با نا گتل خوڑل عارضی دی لکا پی خوان راتنے تا نخار تو قتل چنگیز دلی قتل دا مقصد نو تا پا عارضی سے پکر آلا مقصد تا قرآن تر رسید دی دانگی خوڑل و گتل عارضی دی چه کم عارضی و ناغی مقصودی و گردو اور چه کم مقصودی و ناغی عارضی و گردو بلکہ اگر مقصود سبب دا عارض و گردو دین سرکے علم سرکے چه قرم بکی مدرسہ جوڑم چې د خوراک ذریعہ درس کوم چې د خوراک ذریعہ زما تعریف شي چې قرآن شد دے عالم شد دے وہ مقصد دے ذریعہ وګرځو ذریعہ بل شي مقصد ذریعہ بل شي ذریعہ نشي مقصود دے سرا سپین مقصد نه دی نه سو پړی شي دا ذریعہ دی د پاره دی چې غلبه پہ اخلي اخري با نو تا دین مقصد هو هغه ذریعہ د معاش وګرځو سو گزا سج استاز جی سگا سب دے تپوتے ہو کا تز سنا پرے تپوتے نو کا نو مقصد حکمت تا مخلوق دا پیدائش سو علی عبادت تا عبادت لے پیدائے تا قرآن لے پیدائے نو تا مقصد دکان گردو شاہ بسے مولی گلے غلالا ترارے مشکلالا پیدا یو شیلہ یا مقصد دے بلو گردو دنیا بگٹم دان گے دے تقسیم دے عمر دیو کا سلیل گینٹے نسی سد ستا دے خوب آتا گینٹے دا نشپار اس پاس شے نو پدے کے دیر وقت پسا لگو عبادت دان گے قرآن ذکر کی وما ارسلنا من قبل کا من رسول الا نوحی الیہ انہو لا الہ الا نا فابدون
پنځشتم آیات انبیاء انبیاء نے دل ذکر کری دی کہ فعبدون دارنگی نحل کے ذکر کئی وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ فَدَيْنِي غِرُو چې الْعِبَادَةُ لِلَّهِ دایې ذخور ته ذکر کوي وَاسْأَلْ مَنْ أَرْسَلْنَا مِنْ قَبْلِكَ مِنْ رُسُلِنَا أَجْعَلْنَا مِنْ دُونِ الرَّحْمَنِ آلِهَةً يُعْبَدُونَ په خوانوم بیا نو تاسو کما دا ویل چې د عبادت یو قسم بل چالو کوي انبیاء نے په دې کې دي وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَى قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ نوح لري ګړو هغه دا ویل يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ دائیں حاجان تا ملے گرو وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ سمودیان تا ملے گرو وَإِلَىٰ سَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ دائیں ابراہیم ملے گرو وَإِبْرَاهِيمَ اسْقَالَ لِقَوْمِ اعْبُدُوا اللَّهَ ابراہیم دا ملے گرو دائیں گے عبادت تغیر مکوا اولینا وینینا گولینا یا بتے لمتا بدو مالا اسما ولا يسر ولا يغني عنك شيئا داګر غوونه ما هذه تماثل التي انتم لاكفون داګر غوونه سړي چې تاسو په دې وتی انتر کا ترا دی پلار ته ویل قوم ته ویل و ابراهيم اس قال ابراهيم لي ابي وقومي اني براء مما تعبدون الا الذي فطرني دې ځان دې نه دایي شعیب عليه السلام وایي پہلا مدینا اخاہم شہبا قال اقام عبد اللہ داری موسیٰ علیہ السلام تولی اننی ان اللہ لا الہ الا انا فابدنی ذر الائم نظماء عبادت بکے دبل کیا عبادت بنکے دمشکان جگر پس کیوا پس دے کیوا قالو یا صالحو قد کنت فینا مرجوان و صالحتا تغذرون دیر امیدو قبل آدھا بخوا دین تمتا نیک معلومی دے چه تخوه دین خیمه صلی که اتنا انا انا بودم آیا بودا باونا نو تمون دے بازت غیر اللہ نا منی که اتنا انا انا بودم آیا بودا باونا منی که منگا دے اغیب گوار عبادت ہوئی ورطا دا بیمان عبادت ہم ورطن ہوئی دے غیر اللہ تو سجدہ کئی دا غیر نظر نیاز کئی نیکان بریانو کوئی را مرد چه عبادت تا عبادت نوئی دا جاہل مرکب دا دور دینا دین دی اگر صاف وای چا مې عبادت کوو دی اتنا انا ان عبد ما عبد اباونا دانګه صالح علیہ السلام ته وای تم تر اغله حضور علیہ السلام ته وای اجه تنا ان عبد الله وحده تم ته دې راغله چې عبادت بده یو الله کوي یو الله نه بغاوي چې تمہاري کې خیر او شر دانګه ترغیب ورکړې دې مسره یا ایو الناس عبدوا ربکم الذی خلقکم آلی کتاب تا بیان کئی یا علی الکتاب تعالو الی کلمتن سوائن بیننا و بینکم اللہ نعبد الا اللہ اے علی کتاب راشی دی مسئلے مسئلہ متفق دارا چیزہ عبادت تسم بغیر اللہ لنکل بلچہ اللہ نظر نیاز بنورو بلچہ تب سجدہ نکو بلچہ تب آواز نکو زیر اور کئی پہ عبادت والذین اتبنت تاغوت ایا بدوها وانابو الاللہ لهم البشا فبشر عباد آیت سانو چه عبادت تا اللہ کو لغیر اللہ کو نظیر ورکا فبشر عباد او دا کسان دی یتبیون احسنا تابیدی دا خبیان خبیان العبادت للہ بشارت پر یہ مطلب دارنگی پیغمبر وی زمان مرشن انی امرتو ان عابد اللہ مخلص اللہ الدین ما تحیل دی اللہ نا فرمانی ہو کئی امرتو ان اکون من المسلمین اما تحیل دی شاہ غار کی خودن کے دے مسئلے تا اور پسی ہوئی قل انی اخاف انا سیت ربی زیر ایگم کنا فرمانی میں اکرا دے سمانا ما چاہیلی دی دا مسئلہ بیان کا او خلق دیتا رو بلا چا العباد صلی اللہ انی اخاف انا سیت ربی کزنا فرمانی اکم چا دا مسئلہ بیان نکم ما چاہیلی دا مسئلہ بیان کا انی اخاف انا سیت ربی کزنا فرمانی اکم یعنی بیان نکم عذاب یوم عظیم دا عذاب در دی روی امگلائی بیا نہیں پیغمبر تا ہوئی کتاب بیان نکر دی توحید رد شرک نو طالب اخوائی عذاب در کی امگلائی سے وائی تاری سورتی نو سانام آیتون نو بستی چدا مسئلہ و بیانے ما پخوا خود دے خود سے بار نلگی اللہ لگو مستیجی در ہوگی منگے دے قادمی کے خود دلیل دے ما دا مسئلہ بیانو لدے ملک بائیکاٹ شو 500 روپے جرمو
یہ سڑک کے عورت ادارم ٹانگا کے سور سم اگر ٹانگے والے جو سل قدم الار نو ادرے مور تے میں بولے خبر ہے نا کہ میں خبر کوئے پہ سو آم جی تا تویل نشم چی کوشش او کہ بوزم نیم پندوس روپے جرم ادا در تویل نشم چی کوشش او پندوس روپے جرم دین ما سر پندوس روپے تم دی انا زر کوشش دی انبار قطم توڑی دے پیدا دا پیدا روان شم ایندو تا دا پاکستان میں لس کالا مکہ خبر ایندو تا ما آغتا ہے تر انبار بدوانیس در کون ایندو تا ہے سیٹا زیر یاو وہ سب آخری اشپک پیسے یہ نہ انیس بھر کو میرا تھا پانی سو خریدا رے پدو انیس پوچھ کرم اور پانی ہندو سور کر یعنی ہندو میں ہوا گئی تھا داریں گے ماں بھائی کتابوں نے اوڑو مناظرہ بہت ضروری کیوا ٹانگے بند ہوئے مر گرے نو پیٹ ہے بہ چل دیر سے بخا مخ نہ بد ماں پشا ہو یہ روز پو ماتم لے امبار کو رہے ملا بانگ ہوئے تو پڑے شو لگے کتابوں نے رکھ رہی ہوں اگر سار مجھ میں نہ رسم نہ بے دکان بے ہوئی پڑ شراؤ تو رانا گئے نو امام کے سلام کر دو نو ضروری تا رسے دم روزانہ بتا کی سوا ما ذکے دائرہ لو کے جسے گیا صدی کری دی دس دول اس کالا مسئلہ دے بیان کرا او خلق کے نمانی دس سر ندے گٹا وارو لا او سکے کے بیان کے ما دش پہ قبلی کیا میدان دے او دمان ادر کے سورا زی نو دور آغا مار دے مستمی اد آگے پرنیز کیا گونا دیر دورا دا آگے دلان دیا سرے پروت تے زور تنیزیشم ما چوکتل نو ابراہیم علیہ السلام ادا ٹوٹ میدان ڈکتا مخلق نہ دے ما توائی چھ پاسا پخپل طریقے صورت سجدہ ہوا ہے صرف آمیم سجدہ ما پخپل ذکر سرے چھ لوگوں نے پغم کی نو داغا آوازم اثر کئی چھ مسجد داغا آواز اثر نہ کئی پنجابی آواز اثر ہو لے نہ کئی خوش آواز دی کین پین تو کی جی فاواز اثر نہ کئی مسجد چاہتا عجت نیشتے اور دا عجت سری آواز اثر کئی یو غریبی چاہتا خبر شروع کی نستا پر رحم راشی چو ورکوے والے روپے عجت دے دا آغا آواز کی اثر دے دارنگے بائی سرے آواز زندہ سخت کی سخت کی کئی رہ فرمائی دی اگر پسی موز کے نو اقتراتوں گا اس کا غب کا تو جب رہے رہا وہ اللہ تا حکم کنی داغ تقیر نہ سرے دیو جنا تقیر کے اول شردار جزا نہ جس کا آواز نرم کا زما رنو تا خبر تا سکوں ستاس رفائے لے رہا ستاس جولائی کے بڑنبیا خیر فروزی پہ دنیا کے او زما پہ جولائی کے گالا رضا شی ناخر کے بغیر ہو گئی کہ آواز نرم کی تک آواز کل خلا کے اٹو پنہ وینو خلق منی ما تا حضرت ابراہیم وی پاس پخل طریقے صورت حمیم سیدھا ہوا ہے ما شورا ہوگا کلو چی صورت میند لدورا سیدم نو صورت میند کے دا مضمون دے چی نارو سا خبرا غلے کینا شور جور شم سو کوئی وایا سو کوئی مو آیا پودے شور کے ما صورت ختم کر حضرت چرارن حضرت انداستو نکینا اوی خندن اور ڈڑا ہے بولی سروالا ما تا وی زمون طریقہ دنیا کے دا ہوا کہ مون با تقریر کو او دارا سے شور و شر مو استا خوخا دا کہ زمون پس رازے نو دا تیر سبا کئی او کمون پس نرازے نو غلے کئی نا زپاس دا ما استفارو لسو کہ توبا انی اخافو عذاب یوم عظیم ان عسیر عسیان ستا ہے رو دے نا بیان کہ بیان دے مسئلے و نکم مقائب عذاب مانا دادا مکت عبادت ذکر رے انی اخاف ربی جدا اللہ نے ارے گم انیا قاف انا سیت ربی عذاب یوم عظیم داریں گے پیغمبر تو قل اللہ عابد اعلان کا زما دے عبادت قسم نہ یو اللہ لدی بغیر داغن بل جانا در نیاز نکم بل جانا فریاد نکم مخلص اللہ الدین فعبدو ما شیتم من دونی ستاس خواخرہ ستاس چا پسی دی داریں گے پیغمبر تو وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ كَتَادَ عِبَادَتِي وَقَسَمَ بِاللَّهِ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ نَعْمَلُ بَدِ بَرْبَاد شَم كَتَابَ الْجَاتَ يَرَامَدَتْ شِ بَلْ جَاتَ رَسِيدَ اوکرا دبل کیا نظر نے آج دیو کا نہ پیغمبر عمل برباد ہے انسان برباد ہے جی ای خرا او قران کی شی عذاب مرتب کرے پھر ان کذالکان فعلوا بالمجرمین
داریں گے کار تم مجمین سرا بولے کار تم ان کانو ذاکر لهم لا الہ الا اللہ یستکبرون دا سزا نے ذکا ورکا کہ مسئلہ بدا توحید بیان شاہ نوڑے دبا بل سنہ نوڑے دا دارنگ قرآن کی راری القیا فی جہنم قل قفار ننید سورة قاف پک درشم اغردوئی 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 جہنم کے ہر کافر کفار ورے کافر ندے ورے ورے ہر لوئی کافر دشمن دا خدا ہے اغسو کو المنع للخیر او اغا خیر منے کرے خیر ستا ہوئی موت ادن مریب شک کرو پا خیر کے اعتدائی کرو اللذی جعلم اللہ الان آخر راغ سرے چاہ کے دفعہ سر بل حاجت روا ہو گردو وے گردو حاجت روا سر دا اللہ نے برسو کہ خدایم تبر کلی چی بابا ہم ذمہ دار دے اللذی جعلم اللہ الان آخر فالقیا فی العذاب الشدید سخ عذاب ارتور کی بجمان تدا کفار دے کافر نے کفار دے دائیں گے زجر اور کے بھی شرک لا تجلو مع اللہ الان آخر ام لہم الان غیر اللہ زجر تفیف عذاب کل پر شرک اور کئی دائیں گے اللہ دا قل بن جانے صفت کی کئی نصفت پر عبدیت کئی پیغمبر کا ہوئی سبحان اللذی اسرا بے عبدی عبد دواہ مقام کئی اوہا الہ عبدی ما اوہا دائیں گے دعوت کی پیش کئی وَأَنَّهُ لَمَّا قَامَ عَبْدُ اللَّهُ دائلی لَمَّا قَامَ صَاحِبُ الْأَوْلَادِ دائلی أَنَّهُ لَمَّا قَامَ عَبْدُ اللَّهُ دا اللہ بند چھ بہت دے دا نا عبد اللہ ویلی دی دائلی کی مقابلہ کرے دا نو پدے وَإِن كُنْتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا عَبَدِ ویلی پا مقام دا مناظرے کے کتاس و مقابلہ کوئی زما بندہ کرا نا عبد ویلی دی دارنگ پیغمبر باندھے لازم کڑی دی وعبد ربک حتا آتی اکل یقین دارنگ بندہ تیویلی علیہ صلی اللہ بکافن عبدہ زیوان کافی نیم چیز دبر دا مدد کے ابو نصر خزائی دا خلق القرآن مسئلہ دا واسف دلبار تکلیو بادشاہ جللہ تدرولیو تورا ورسراوا کچاوی چی قرآن مخلوق نلے نصر بچے پیخون اور علماء حق پرست قتل شیو کرے دا عرب دا بادیینا امام ابو نصر خزائی راروان شو ورسر شاگر دے چکل دربار تلار او دا آغا اغا معتزلی بیمان ابن ابی دواد را رے مناظرے دا جلات را رے تورے انی اولا دا ابو نصر دا سر دا پاسا کپر شوی نصر دیوالو ابو نصر شاگر تا مخرا وارو چی زرزر کی ملغون خطرہ را را سایاتو آیا شاگردوں قابل شاگردوں اگر تو اللہ علیہ دی علیہ صلی اللہ بکافن عبدہ مورخین ذکر کئی دا شیخ آواز غٹ شا دا سے غٹ شا چی ٹول دلبار کی کرنگی دا بیا او شیخ ابن ابی دواد تا اول ہوئے ابن ابی دواد دا متدلہ و مشر چا جو قرآن مخلوق دے شیخ فرطوی تانا یو تپوس کم رنگ دیا دا مسئلہ چکم تو ذکر کے دا دی ایمان ندا او کنا دی ایمان ندا کدی ایمان ننی نو بادشاہ قتل لکی پا رہے فریاتو باندے او کدی ایمان ندا نو ما تاوہ وی دی ایمان ندا ویچ دا مسئلہ دی ایمان ندا نو قرآن کے ویلی دی چرتا چو قرآن مخلوق لے حدیث کے ویلی دی قرآن مخلوق لے نو پیغمبر دین پورا بیان کردے کنیم گردے یہ پورا اگر پورے دن کی دا مسئلہ شتے تو قرآن مخلوق نہیں ابن ابی دواد بس غریش بس دارن رکھا برا اعلان شو چی شیخ ہو گٹھا بادشاہ تو بتائب شو اور کان پر پر مافائی شو منگم بے دکیان تغیلی چی دا کم مسئلہ تکے دا کم عمل چی تکے دا دے دین ندے کوئی بی جینی دا کتوائی دین دے نظام پیغمبر دین مکمل بیان کرو او کنا اگر مکمل دین کے دعوے کنو سری فیزیش کا لکھی گی جدیر میدان تا تلم واپس کی راتنم پسلور مرد حاکم سے دلال کلے مہیدین نمی واللہ علم چھز بکم دائی دیو گختم ما سلام آچو سلام وانا غصا کتونا پراتو متبر خلق و غیقتنا سو حاکم سے دقات بالا کتونا درے پراتو یو شاہتا یو دیمو خیو دیمو خیو سلام وانا غصا ذکر کے کینا سم ما تا مشران وی چی کتا کینا ناولی وی کتا کینا تیر مطلب دا بیدگی دا ما تا حاکم وی
تو دے ملک سنگ راگ لے میں دا پاکستان ہے دا پاکستان ہے تو سب بد ہونی تارے تقریر لکھو میں تو مسلمان ہوں مسلمان قرآن وائی تو تارے خلق تب بد نہیں میں ماں خلق تب بد نہیں دی ماں خدا والی بھی کہ دے ملک حاکم قرآن و حدیث نہ مانی املیہ نم نہ مانی وہ وجہ کا پھر ماں میں تخلا بہت ہوگا وہ تو قرآن حدیث نہ مانی بولے نا میڈم میں ماں قرآن حدیث بیان کری دیر دے تو غصائے نظر غصائے کہ ماں قرآن حدیث بیان کری کہنا غلش پھر مجھے نہ ہوگا ہم سامنا دے لے میں بالکل ٹیلی فون شو ماس پکین والا مارا ہوا چہرا منادرے تک کہنا تھا اب جب منادرا ہوا حاکم ماں سالس کرے میں اول تپوس ادا کروں ملا پاس کہ منگا دعا عبادت سے میں کہنے سے گیا ماں خبر کرے رہا زخلا خبر بیا کروں چزا غوکم نہ تب لاگے رہا دکھے سکا لوس کلم مڑ کے میں تقریر کو واقعہ میں ذکر کرو میں تاج سبیا نہیں جاگا سڑے میں زدا وام رمبیا کہ پٹول دین کے بہتر دین اسلام دے تاسو آئی یہ منگا من میں اڑی کہ بے من کر کے گئی حاکم سالس میں ویر کر منشی کہ پدے اتفاق آ کے دین اسلام دے بین زدا وام کہ اسلام اگر دین دے کہ محمد رسول اللہ بیان کرے اور اگر دنیا نے اللہ تعالیٰ دے کہ نہیں تو ٹول دین خیر دے علی ما کون چلا کو دین تاسو آئی ہوئے آؤ میں اڑی کہا کہ دین مکمل پیغمبر بیان کرے تو اگر مکمل دین کے دسونا ہے بابا اختر نو الت ولی دی اور مکمل دین کے کہ اللہ نے سوا دے بل چاہ نظر یا رامدت کی نوا کافر دے ما یا تنو لسن ملیان کو پشیرک باندے منی تو ہی مسئلہ منی وی آو حاکم وی تو بل چاہ بلل کفر چھک دے وی آو پیدا منچی تر اسرا وقتا تا سنن سرمنی کزون زکینا سم ویوری ما تو خما سالس کرے تا دباو جوال چکو دے روب دے دو گردو پھر بے بنو گردو مائی ما واپس آرخت پر خبرہ پھر ماں واپس آخت میں قرآن کے داشتے چدا قیدہ دے کفر دے چاہ چدا کارو کو کافر دے استا قوم اتا کول دے میں ماتا تولی تو قرآن نمان انتو غصائی میں حدیث پیغمبر مزونہ کری دی لس رکا مزونہ یو کہ دعا پس تو سندو نپا یمنشتے وہ خیئی چدا سواب بے پیغمبر علی نکو کتا سوئی سواب دے نمی پیغمبر دین نمگڑے پر خدر دے اتا سو پیغمبر تناقص دین والا ہوئی خلیش ہوں جان حاکم سے غصہ شا چو تا سنوں نے دا پٹ کری میں تو سکے گا ماں تار تا تیری حدیث نہ مانے الیوم اکملت لکم دینکم دین کو اگر چ قران و حدیث ہے نے نہ شیخ ابو نصر خدائی اور تو کہ دا کہ دینی ایمان نہیں نہ ماں تا قران کیوں کھایا او کہ دین نہیں انی بیان شی نہ پیغمبر دے دین پٹ کرے من زعما ان محمد صلی اللہ علیہ وسلم زعما شین فقط کفر حدیث کی راوی عائشہ یا پیغمبر دین پر کہہ دے ابو نصر غلی منگم بیر تیان از آوائی وہ شاگرد اور توی علیہ صلی اللہ بکاتن عبدہ حضرت لقمان کے خیستہ نسخہ اور کئی پل بچیلہ حکیم الدنیا ناغس اور کئی ویس قال لقمان الابنی وہو ایدو یا بنی لا تشرک باللہ ان شرکا لظلم عظیم دا صحاب کاف و تعریف کی کئی اس قام فقالو ربنا رب السماوات والارض لن دعا من دون الان چرے چرے من ببیل اللہ نبر سکنون ویسے تدلتمون وما عابدون اللہ بیتشیو دے دا غینا پا دے مسئلے چے عال عبادت للہ اصحاب کاف دے بیتشوی دی اگر ایماندار لفعان تریزی ہوئی یا قوم مالی ادعوکم الان نجات نجات مسئلہ دادا وتدوننی لأکفر باللہ وشک بیه ما لیس لی بیلم دا خشرت ما بلی صاحب یسین وائی وما لی لا اعبد اللذی فطرنی ویلی ترجمون اغام دا مسئلہ بینی علی بارت اللہ اغا جنات کی مسلمان انشیدی ولن نشرکا بربنا احدا دائی جنتیان تعریف کی کئی نو عباد ورطوئی غینن یشرب بها عباد اللہ یفجرون تفجیرا فعباد الرحمن اللذین امشونا لالعرض دائیں گے مرغی وائی وجدتها وقومها يسجدون للشمس ده عبادت جز بدر اللہ نے کئی فرشتے وی العبادت للہ انبیاء وی العبادت للہ کتب وی العبادت للہ اصحاب کاف وی العبادت للہ جنات وی العبادت للہ اغا صحاب یاسین وی العبادت للہ اغا فرعون کو دربار کی چگہ وی العبادت للہ
اگر مرغی وای العبادت لله لا تسجدوا للشمس او زم پک شکتے وای شکی دا مسئلہ کہ پاگے فرشتے انبیاء کتابنا جنات مومنان پخانی اولیاء کرام او پدے مارغان دا ټول متفق دی اگر مسئلہ اتفاقی ہو خیال کہ اتفاقی مسئلہ کہ دا ایچ چاہ خلاف کی دی ائمہ بکرے رہا شافی و مالک او احمد رحمہم اللہ بکرے رہا مسلمان و کافر بکرے رہا چاہا اتفاقی مسئلہ کہ فرشتوں میرے رہا انبیاء علیہ السلام میرے رہا او جنات میرے رہا اولیاء کرام میرے رہا حق ورست میرے رہا او پیریان و بندیان میرے رہا امرغوں میرے رہا العبادت للہ اتفاقی مسئلہ دا اتفاقی مسئلہ خلق و خلاف کرے رہا مان کئی نیز دے او کرے یو کارے تلیم زمان دے او دوست دوی و ادو ما خام لرم خفاو ما اولی خفای پیسے کمی دی ما را اولی دیوی ننا ما بیا زمان او ساز و علتا شرجانی نیتی او پنشپل سبا کوئی لے دے چی تلیم دیر مضبوطو دیر زورا ہو رو وی تا خبر نیم مینا وی دا مان کئی دی جماعتون و دیال اس امامان و ساز فیصلہ کرے رہا استاد ویلی چی پدی لور بیس همون نه نمائی طول خفای ویستا بیزیتی بکنی مائی شریع یو خبر مائی تا تکوم تا خود ما را تلگیره مرگره کنو یاو مائی ما چرا مسئله کولا نو زمان گیره وا وینا مائی بیامی چی کولا سا زمان پس تا زمان تور گیره لیدره و یاو مائی او سپینه گیره دا ما سونیشی واده ما خو پا گرن والیشی که معلوم نی خاص سره ما سره جنگ نشی کولی اگر آواز کئی گیدار یو چی ہو کنو تولوی ہو دار سره کولی شی چی گنی کوٹا چی مناظر آوا نو مناظر آوا نکرا نو ما استقیل کوم نو خلق پی اوکا نو چی ما شورو کرا نو کانی شورو کرا اتا ما چی دزونه شورو کرا نو اسپایی راگه نو ما توی جامع خود تول سیشی نو بس کنو نو ما افلوخو می رو گلگل سریا ولی بس کنو دارنگی دمیا والی چوکی میں تقریر کو نٹول جامعی میں صحیح ہے نو میں پدے کل در سکے گم زخو پدلی در سکے گم نو مورد ہے میں گورا غصہ کے میں مرا والا گنے استاد بنن قرآن کی جدادی چا سو جشتے گی نا کئی میں خب پورا مکو جلسہ شروع شوا اگا خلق در مانکی مویدان جی مشر مانکی نمو عبدالوحاب اگا تیگے چا ماتا کرے وا کہ کاکا سے برتا تھا کیلا گولا او بیارو سخل کو آگئی تا سجدہ کولا نو عبدالوحاب سے بغم آتا کریوا نو دیرائی کی امامو بس رہے کہ نو خار سے جی دیرائی دیکھ امامو آوا ارسوال سے اتش مورید ہو نو خلق تا چاپی رشب میں آگان دریسا چی وجنی نو آگا دشپی ہو تک تے نو خار تا خانانو سر غیب فناو آغستا سار لا میں آگانو ایراکا سڑے اگئی ندر کو جنگ شروع شو فیرنگی صلح اکرا او چاہا انگریزان شمس العلماء نو آگا سکا شریعت لائے آگا سے طرفین قتل چی ضرور دی نو شریعت صاحب سکل لائے نو پیران دیر پوئی آگا چون قتل چی زمان مورید پر آگیر کرے نو میگانو تاوی خیر ندی کری زمان چو خارم اجورم زدہ کن نو میگانو معاف کر عبدالعاب دائی سرے دا آگا زی عبدالحق او دا عبدالحق زی محمد امینو دا آگا زی عبدالحسناتو اس آگا نسیرے چرا سو پیڑے ہی خلق ټول مریدان د منکی دي او استاد و دې چې دې ځای کې به خلافی مسله نه بیانې دي دلته به قال الله قال الرسول بیانې دي او چا چې خلافی مسله دا کا نو په دې لور به زه سمم ان دې ته موږ وادیان شي دي دې خلق او ما وي او جی بل خو وادیان باندې تقریر کوي ان به خلافی مسله بیانې دي خوشاله شو خلک چې ګنې توبه وکړه زه درې دم دا ډېر مخلوقات راغله ما ګورا رمبای خبره دا کوي چې یو سړی د کوم کلی نغه ته اړتیا نسبت کوي دا کله مان کوي چې دین کې نغه ته منځوال وایي ته پوری نه پوری ټیک دی یاو ما دا انګه چې یو سړی دی او استاد شاګرد دی نغه ته نسبت کوي ا دې او پیر موري دی نغه ته نسبت کوي زنون د علاقه مشر او پیر عبدالوهاب صاحب دی دمان شي نو سوچ دا غو موري دی نغه ته بوابه وي شي زو ا دی تاسو کې څوک بیان شته نو ټول یو موږ ټول جی موري ځان دی هغه بیان ما تاسو ته وزوم یم اي
وابیان نپردی میوارو کا ما الحمدللہ چی مون طول وابیان دا عبدالوحاب سے مجدان جو مون کے مخالف سرے نشتے استاد ویلی بھی خلافی مسئلہ لکہ یو امام وی امین با پتاوائی ولوی رو بوائی یو ایلا سوچتے بل بوئی نبوچتے دا خلافی مسئلے بنتو آغا مسئلہ با کئو چی پاگے اتفاق ہوئی اور دا سی مسئلہ چی پاگے ام فرشتے انبیاء اولیاء پیریان پخوانی حق پرست مارغان متفقی اگر کما مسئلہ العبادت للہ اور عبادت تقسیم دارے چی عالم الغیب اللہ لے پیر مانکی لکی پتل کتاب ہدایت الابرار کے چی چاوے چی ولی پوئی گی علم غیب و رشتے نو کافر دارا ہوئی کتاب دیمائی تذکرۃ الابرار کے پیر بابا ہوئی کافر شامی ہوئی کافر مادر بھائی کتاب نو خبر سن کے ہوئی بابا جان پوئی گی رشتے نو کافر دی اپا دیر طور اتفاق دے جدا کافر دی حلق علیان شا بلا مسئلہ دا نظر ما پی بیا کتاب نو دولیہ اس پیش کر دیار اس مسئلہ ماو پی درے گنٹی دیر اسوی میں اس کو استاد میرا بان پدے بیان کی بالکل ٹھیک میں نہ میز بان قرآن کو تو میں تب دے لاس کے رہا پخرا یاد کا کہ تب قسم سر بنشتیا ہوئے کہ سو تل میں غیر غیر اللہ لوئی نو کافر دے ویاو میں سوک منت تے اور سمجھ کئی تو تسو ہے کافر میں کہ سوک بابا میں استنداز واڑی تو تسو ہے کافر یہ دیار لس مسئلے میں ذکر کر میں اس با فلانے سے پراشی مشن ملاشی ناستو وہ جی ٹھیک تھی میں نے دل خل کوئی نہ ادرے جو کہ سبا مجھے غم پیدا نہیں کی جنگ پیدا نہیں کی میں آیا ہو کہ جنگ نہیں کرنے کے پوری نفام کو ارے قسم کو یا یو مسئلہ دا سی جانا سوا رہا تھا سال لے ہوئی مامون لڑانو ہوتا زمان کا دوست میں تو ہوئی مامان کو دی پا کورو منڈر میں تاوی چو ہوئی دی ہوئی مامون خام خاصے دی پا جوش راو سے دم قسمون نے مرار کر خورا اشتے میں مالے چل دا جی ماں تا دی دیو گنٹا خود چیزی کو دیلے ماں دو با قسم کوئی چیزی اشتے ہوئی اور منگا کافر ہے منگا مشران کافر آئیں لیکن ماں تا یو گنٹا کینی سم گنی بیا با زمان افلو غلط افلی بیا با دیچے سر نی اتفاقی مسئلہ اخلاقی کرے گا اور اتفاقی مسئلہ کا خلافی ہوئی غل کور تر آ گئے کور مالک شن غلو دی درغ جن دی قرآن و سنت برباد کر رہے اوہ ایزو میں ٹول کافر دی یو تو کافر کے دار نیچتے کیا غوائی ار چالا علم غیب شتے ہاں پیغمبر ہوئی ہاں یو دا گئی ملا دے کیا غلی کی یؤمنون بالغیب علم غیب ثابت تے ہر چالا زخائر دی لکی وی گو رہی علم غیب ار چالا شتے دا کافر دنیا کی نیچتے حضرت ملا ہوئی یا ہوئی کافر ہوتا نہیں دی پکار مول خلاہ ہوتا ہوئی دی اس دخلاہ ستا جگر اللہ تلہ انہی مختاتی اخرائی مختات سنے مہاد اللہ دا سلوئے کافر کیا غد شرک کریمہ ہوئی اگر تاوئی دا دیر بے عالم دے دا مخارر دے وہ دولا گئی ملا دارنگی اہدن السراط المستقیم عبادت کے شرکر دے اور قرآن کے دا عبادت اجزاء دی دا عبادت اجزاء قرآن ذکر کر دی لکا یو شے کتاب لکھے نتال اسباب پکار دی یو چھ خط سے دے دویم چھ لاس سے روگی دویم چھ توجہ دی چھ بل مطبوری چھ غلط نیشی سلوہم چھ قلمی پیزم چھ دوا کی شپاگم چھ کاغذ بھی وہم چھ فراغت بھی ہر چھ اسباب دی دارنگے قرآن کریم دارے چھ عبد عبد وی غلام تا شرف النفوس دخولها فی رقہم شرافت نفسون دا دے چہ دا اللہ پا غلامائی چہ دن نشے شرف النفوذ دخولها فی رقہم والعبد یحوی الفخر بالتملیکی غلام پا دے فخر کئی چہ دا کل مالک نم رفی چہ دا مالک نم واقلی غلام زد فرنکی غلامی موڑے ما تا کہتے ہیں نشے شرافت نفسون دا دے شرف النفوذ دخولها فی رقہم چہ دا غی غلامائی کے دن نشے نو شرافت با الستا حاصل شی اور چه غلامائی کے دن ننشے نو تب اسے شرافت کرے دیو جنا دو شرافت تے عبدیت چه عبدیت کے دن نشے نو دالو شرافت تے اور چه عبدیت کے دن ننے نو شرافت نشتے ہیں لو شرافت العبدیت چه اسے پا عبدیت کے دن نشی نو دالو شرافت تے اور چاہدیت کے دن ننی نشرافت انشتے
دا عبادت اجزاء دے بارہ کے یو کتاب دے چراغ کتاب صرف دے لکھے تحقیق دا ایاک نعبدو و ایاک نستعین شیخ ابو عبداللہ اسماعیل الانصاری دا عالم کے شعر حرات کے حرات کے اسم دری درگاہ انہیں دی یو درگاہ تا شاعران جمع کی گی اگر جامی درگاہ دے آگے تا شاعران جن دن کی اور دوین درگاہ تا علماء جن دن کی پکے باس مواسے اس پر قرآن شو اگر امام راضی درگاہ دے امام راضی حضرت درگاہ تا با علماء رات لے کل کے حیرات آباد ہو اور پاگے کے با علماء مناظرے اور بسون کو باس مواسہ پاگے کے بکے در درین درگاہ شیخ الاسلام عبداللہ الانصاری دے چاہے تو صوفیاء کرام رات لے شیخ الاسلام انصاری مشہور محدث دے اور مشہور ناقد حدیث دے داغ تفسیر چرے دیا اصل وہ تفاسیر نہ محفوظ دے شیخ الاسلام تفسیر کا ایک شعر ہے اور اگر کی ما یو اصل وہ تفاسیر دارے کے داغ تصنیف دے فرد علم کلام کے ضم الکلام دار کتاب دے داریں گے ناغر کتاب دے الفاروق فی صفات شیخ داریں گے داغر کتاب دے منازل الصائرین فی شرح ایاک نعبد و ایاک نستعین یو آیت بانے ان الذین سبقت لهم من الحسنا شیخ پدے باندھے در سوا اتیا مجلس نے منعقد کری یعنی در سوا اتیا مجلس نے کے پدے آیت کلام کرو دور عالم ان الذین سبقت لهم من الحسنا داریں گے شیخ در لک حدیث پسند سر حاضر بخاری مقررات کے لڑکے نے ضرور کی نظر رکھی اور شیخ اسماعیل انصاری در لک حدیث سلا سمیت آتے حدیث بالاسناد داریں گے شیخ استادان در سو حدیث کے اد مشہور محدثین نا ذکر کئی شیخ تخفل کرینا در ذل ملیانو شغلے و کافر کرو یو لاکھ داغ مریدانو اور سلطان الابصران چی کلپ دورا را گئے نو علماء بادشاہ تا ہوئے دلتے مولا دے چاگر دا اللہ جسم جوڑ کردے وغی تا سجدہ کردے نو دسرو ذرو بندہ شکل ملیانو جوڑ کردے شیخ سے بکم دا عبادت کو نو علتا بے خاک کردے وغا بادشاہ وے خاں دلتے کافروں سے وہ کم جائے دے وہ جو کم جائے کہ داغا مسلح دا سپایا نہیں ہونے گا لگا دائے اکنستا آواز خیر بندہ رہا رہا سلو درو شیخ بادشاہ دا خناس تو علماء اوے گردو بادشاہ تا پس کوئی دا سی دی وہ دا پس رو دی بے جانا بے روحا وہ تا نبے خط کرے وہ دا آغا اللہ کے فرعون ڈوب کرے دے دے علماء تا قسم اچوم تدا دے ہی نبے خط کرے علماء تول عجز شو اخلاح رہے ہو شیخ اسماعیل کتاب نے منازل الصائرین فی شرح ایاک نعبد و ایاک نستعین اگر وڑی کے ہونے جز لے داغے تشریح کرے دے ابن قیم داغر کتاب نے مدارج السالکین فی شرح منازل الصائرین پاغے کے دے عبادت تشریح کرے دا ابن قیم یو دے عبادتنا الیقضاء بی امور اللہ دے عبادت یو جز دار کی ویخوی چتا تا پتے چلے دے کہ دا اللہ سو حکم دے ادیلہ کے سبکار دی دویم العظم بی امور اللہ دو خدای تم قانون و حدیث شوی چی دا دے پوخ نیت کری چی دینا بغیر نفری زمبر دویم البصیرت چی تا قرآن و حدیث لستی تپی پوئے امی سپوئی دی بل التوبہ چی ستا پا ذہن کے دائی کما غلطی کری نزو ترا گرزم بل الاستغفار دانے چی زان با شیخ گنی استفار بن کے الحتسام منگولی لگون بل الفرار من المخلوق وفقو الاللہ مخلوق نہ متختے مخلوق جسے کئی ندا بنوئے چیز در پسے ویزو قرآن تک گورم چی قرآن جائز تا نہیں بل الریاضت ہمیشہ بل کوشش کے تا حق طلب بل استماع واتقو اللہ واسمعو حق تبا غرد عرصو کی جوائی الخوف اللہ نے بیا رکھے الاشفاق
دا اللہ نے رغبہ تیرے دل الخشوع دا خرائے تقدیس گنل آیرہ کول الہمہ کوشش بکے المحبت تا اللہ سر دوستی اداغی اللہ سر سکار دی اشوق